بۈگۈنكى شەرقىي تۈركىستاندا ياشانىۋاتقان بەزى مەسىلىلەر بار. بۇ بولسا ھاشاغا ئېلىپ بېرىش، ھەققىنى ئاز بېرىپ، تولۇق ھەققىنى بەرمەي تۇرۇپ ئىشقا سېلىش. بۇنداق بىر ئەھۋاللار 21-ئەسىردە زامانىۋى بىر خىل قۇللۇقتۇر بۇ. بۇ 21-ئەسىردە ئىنسانلار بۇنى قوبۇل قىلالمايدۇ. ئىنسانلىقلاردىمۇ بۇنىڭ يېرى بولمايدۇ. شۇڭلاشقا بەزى تەتقىقات ئورۇنلىرى بۇ مەسىلىنى ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. مىسالغا، ئاۋسترالىيەنىڭكى بۇ ھازىرقى دېيىلگەن بۇ تەتقىقات شۇنداق. ۋە بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، مىسالغا، ئامېرىكىدا كونگرېدا مۇشۇ ئۇيغۇرلارنى ھەقسىز ئىشقا سېلىش ۋە بۇلارنىڭ ھەقلىرىنى دەپسەندە قىلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىر قانۇن لايىھەسىنىمۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىنى قوغداش ئۈچۈن بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بۇ قانۇننىمۇ كونگرېدا ئۆتكۈزۈشكە تىرىشىۋاتىدۇ. پۈتۈن بۇلار ھەممىسى شۇنى چۈشەندۈرىدۇكى، خىتايدەك بىر ھاكىمىيەت 21-ئەسىردە پۈتۈن بۇ گراژدانلىرىنى تەڭ كۆرمىگەنلىكىنى ۋە ئايرىم كۆرگەنلىكىنى، ئايرىمچىلىق قىلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويغان بولىدۇ. بۇ خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە بار نەرسە. ئۇنىڭدىن باشقا، تەبىئىي، خىتاي شەرقىي تۈركىستاندىكى مۇقىملىقىنى قوغدايمەن دېگەن بانا بىلەن شەرقىي تۈركىستانلىقلارغا، ئۇيغۇرلارغا بۇ تارىختا كۆرۈلۈپ باقمىغان بىر زۇلۇمنى كۆرسىتىۋاتىدۇ. بۇ ئەھۋالمۇ 21-ئەسىردە دۇنيادىكى ئىنسانلارنىڭ قوبۇل قىلالايدىغان بىر ئەھۋال ئەمەس ئەمدى. چۈنكى 21-ئەسىردە ئىنسانلار ھايۋانلارنىڭ ھەقلىرى ھەققىدە قانۇن چىقىرىۋاتقان ۋاقتىدا، ئۇيغۇرلاردەك ئۆز ۋاقتىدا يىپەك يولىدا دۇنيا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان بىر ئۇيغۇرنىڭ ئەۋلادلىرىنى بۇ شەكىلدە بۇلارغا زۇلۇم كۆرسىتىش، ئايرىمچىلىق قىلىش، كەمسىتىش، بۇ ھەقىقەتەن بىر گۇناھ بولىدۇ ۋە غەرب دۆلەتلەردە ۋە بەزى تەتقىقات ئورۇنلىرىدا بۇ خىتاينىڭ قىلمىشلىقىنى ئىنسانلىققا قارشى گۇناھ ئىشلىدى دەۋاتىدۇ. ئەسلىدە بۇ غەربلىكلەر بۇنى يېنىك دەپ سالدى دەپ ئويلايمەن. بۇ ئەسلىدە بىر سويقىرىم. يەنى بىزنىڭ ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى يىلتىزىدىن تۈگىتىش. شۇنىڭ بىلەن بۇ زېمىنگە تامامەن ساھىب چىقىشتۇر. ۋە بۇ ساھىب چىققاندىن كېيىن خىتاي تېخىمۇ قۇدرەتلىك دۆلەت بولۇشنىڭ زېمىنىنى، تېخىمۇ قۇدرەتلىك بىر دۆلەتنىڭكى ئاساسىنى قۇرۇش ئۈچۈن بىر تەييارلىقىنى قىلغان بولىدۇ. ئەمما خىتاي ئۆزىنى كۈچلۈك قىلىمەن دەۋاتقان ۋاقتىدا، ئۆزىگە ئوخشىمايدىغان مىللەتلەر، ئۆزىگە ئوخشىمايدىغان مەدەنىيەتلەر، ئۆزىگە ئوخشىمايدىغان كۈلتۈرلەرگىمۇ زىيان بېرىپ، بۇ دۇنيانىڭكى مەدەنىيەتنىڭ ۋە كۈلتۈرنىڭكى خىلمۇخىللىقىنىمۇ يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ.